آل امام حسین علیہ السلام دے پاک ذکر، جتنا چر تشریف فرما ہن، دعا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی اس سال دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچاوے۔ جنہاں عزاداراں نے پاکیں دے پاک ذکر دی محفل کوں سجائے، ذکر پاک دا ثواب مولا انہاں دے جو بزرگ دار فانی توں کوچ کر ڳن، انہاں دے نامہ اعمال درج فرماوے۔ مولا انہاں دیاں قبراں نوں نور نبوت اور نور ولایت نال منور فرماوے۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند پڑھساں۔ میݙے خیال اچ مہینہ بدروں دا ہے۔ ایویں سئیں؟ میں منی کھڑا جو مہینہ بدروں دا ہے۔ کوئی کوئی بندہ ایویں اساں تے کاوڑیا ٻیٹھے جیویں اتھاں پوہ ہووے۔ تساں گرمی منی ٻیٹھو تاں۔ یا رسول اللہ، بسم اللہ بندے۔ علی ولی اللہ۔ علی مشکل کشا۔ عزاداریں نے ہک مضمون ذمے لاتے، ہک روایت فضائل دے، کافی عرصے توں میں نی پڑھی، تے او ہݨ میں تہاکوں سݨاوݨ چاہنداں۔ او پڑھدے ہیں سانگے گھٹ ہوں جو بھائی اوندے اتے بندے ٻولیندے گھٹ ہن۔ کہتا ہے، حضرت ابراہیم علیہ السلام توں گھن کے، چونکہ تاریخی باتاں ہوندین نا سئیں، حضرت ابراہیم علیہ السلام توں گھن کے محمد مصطفیٰ تک 4500 سال the time گزرے۔ یعنی جݙاں محمد مصطفیٰ دا نور نبوت اور حضرت ابراہیم علیہ السلام دا جو دور نبوت ہا، جیڑھا ادھ اچ ٹائم گزرے، او ہے 4500 سال۔ اے 4500 سال دے وچ جنہاں شخصیتاں گزریاں، انہاں دا ناں ݙساں چا۔ جناب محمد مصطفیٰ، جناب عبداللہ، عبدالمطلب، ہاشم، عبدالمناف، قصی، کلاب، مرہ، کعب، لوی، غالب، فہر، مالک، نضر، کنانہ، خزیمہ، مدرکہ، الیاس، مضر، نزار، نابغہ، عدنان، الیسع، سلمان، انبط، حنبل، قیدار، اسماعیل تے ابراہیم علیہ السلام۔ مولا تہاکوں سلامت۔ مل کے جواب ݙیسو۔ حیدری۔ مولا سلامت رکھے، وسدے رہو۔ مولا سلامت رکھے۔ 4500 سال دے عرصے دے وچ جیڑھا شخصیتاں گزریاں، او شخصیتاں ݙسیاں۔ جیڑھا ٹائم گزرے، او ٹائم ݙسیاں۔ اور اے جیڑھا قبیلہ گزرے نا، اے خاندان، اے شجرہ، اے کہیں ویلے انہاں کوں آل ابراہیم آکھیا ڳئے، کہیں مقام دے اتے، جیویں کہیں قوم وچ کوئی اہم بندہ پیدا تھی ونڄے، ولا قوم دا ناں بدل ویندے۔ ولا ایں شجرے دے وچ حضرت اسماعیل ہے، انہاں کوں اسماعیلی النسل خالص عرب آکھیا ڳئے۔ نسل اسماعیل دے وچ جݙاں عدنان پیدا تھئے، انہاں کوں بنی عدنان آکھیا ڳئے۔ جݙاں عدنانی قبائل وچ فہر پیدا تھئے، انہاں کوں قریش آکھیا ڳئے۔ جݙاں قریش دے عظیم قبیلے وچ ہاشم پیدا تھئے، انہیں کوں ہاشمی آکھیا ڳئے۔ جݙاں کریم رب نے ہاشمی وچوں پنج انج کر ٻنھائن، اتے پنجیں کوں فاطمی آکھیا۔ ہر ہتھ بلند ہے، ہر ہتھ بلند ہے، ہر ہتھ بلند ہے بھائی، ہر ہتھ مل کے حیدری۔ مولا سلامت رکھنا، مولا تہاکوں سلامت رکھے۔ یا علی مشکل کشا، بسم اللہ۔ انہاں کوں فاطمی آکھیا ڳئے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ 4500 سال دا عرصہ، اے باقی جو چیزاں میݙے ذہن اچ ہن، او وی تہاکوں ݙسیم۔ تے جیڑھا حکم تھئے، او اے ہی 4500 سال دے عرصے دے وچ ترائے ایسیاں چیزاں ہن، اعزاز ہن، جیڑھے ہیں قوم وچ رہ ڳئن۔ سخاوت، شجاعت تے حسن۔ یعنی 4500 سال دے طویل ترین ٹائم which سب توں بہادر بندہ ہیں قوم دا ہوندا ہا، سخی وی ہیں قوم دا ہوندا ہا، سوہݨا جوان وی ہیں قوم وچ ہوندا۔ کیا بات ہے سئیں، مولا تہاکوں سلامت۔ سب کوں سخی وی، حیدری، سخی وی ہیں قوم وچ ہا، بہادر وی ہیں قوم وچ ہا۔ سخی، بہادر تے سوہݨا، اعزاز حسن، اعزاز شجاعت، اعزاز سخاوت۔ نہ ایہو جیہا کوئی سخی ہوندا ہا تاں ہیں قوم دا، بہادر ہوندا تاں ہیں قوم دا، جو سوہݨا ہوندا ہا تاں۔ میں تہاکوں ݙساں چا، میں بات کوں طولانی نہیں کرݨ چاہندا۔ انہیں تریں وچوں ہک شے سݨاوݨی ہے، لیکن نکتہ جو ہے انہیں کوں ملاوݨ دی خاطر پیا آہداں۔ تطہیر دے شجرے کوں تھوڑا جیہا بلندی تے جݙاں اے شجرہ ودا ہا، اوں ویلے اعزاز حسن عباس ابن عبدالمطلب کنے ہا۔ اعزاز بہادری، شجاعت حضرت امیر حمزہ کنے ہا۔ تے سخاوت حضرت جعفر طیار کنے ہئی۔ بڑی جلسے دے حساب تے پڑھائی کرݨ چاہندا۔ حیدری۔ بہادر سب توں زیادہ حضرت امیر حمزہ، سوہݨا حضرت عباس ابن عبدالمطلب، سخی حضرت جعفر طیار۔ صلوات پڑھسو بآواز بلند۔ بآواز بلند صلوات پڑھسو چا۔ میری ڳالھ تہاݙی سمجھ اچ آمدی تاں پئی ہے نا؟ سخی جعفر طیار، اے ترائے ناں ذہن رکھ گھنو۔ بہادر امیر حمزہ، سوہݨا عباس ابن عبدالمطلب۔ بندے چپ کر ڳئے۔ اے جݙاں وی اساں عباس دا ناں چیندوں نا، بزرگ تاں سمجھدن، چھوٹے چھوٹے ٻال، اے حضرت غازی عباس علیہ السلام کوں ذہن اچ گھن امدے۔ اے حضرت غازی عباس دی ڳالھ نہیں۔ اے عباس ابن عبدالمطلب ہک ٻئی شخصیت ہے، تطہیر دے دور توں پہلے دا۔ چلو تہاکوں میں ݙساں چا او عباس کتنا سوہݨا ہا، عباس ابن عبدالمطلب کتنا سوہݨا۔ اے پتہ ہوں ویلے لڳے جݙاں شعبان دی 4 تھئی ہے نا، تے بتول دی دعا میݙے مرشد عباس دے نور دا ظہور ہیں ویڑھے دے وچ تھئے۔ تے ہک ٻانھی غازی عباس کوں چا تے لڄپال علی دے ہتھیں تے ونڄ ݙتے۔ علی لڄپال نے ہتھیں دے پینگھے کوں ایویں جھوٹا ݙتے، اپݨے پتر کوں ہتھیں دے پینگھے تے جھوٹا ݙتے۔ کریم رب نے عرش دے دروازے کھول تے عرشی مخلوق کوں آکھیا، ذرا زمین تے ݙیکھو تاں سہی، علی اپݨی جوانی اچ اپݨا بچپن خود کھݙیندا ویندے۔ جیڑھا ہݨ تے رہ ڳئے، او رہ ڳئے بھائی، جیڑھا ہݨ رہ ڳئے، او رہ ڳئے۔ مولا عنایتاں کوں کہیں دا محتاج۔ مل کے حیدری۔ سلامت، مولا سلامت رکھے۔ مولا تہاکوں سلامت رکھے۔ سارے جواب ݙیسو۔ حیدری۔ مولا تہاکوں سلامت۔ تساں زندہ باد۔ مولا تو بسم اللہ سائیں۔ جݙاں مولا عباس دے نور دا ظہور تھئے، میں نوکر ہاں۔ علی لڄپال اپݨے ہتھیں دے، میں کہ سرائیکی ادب دا جملہ ہا، ہتھیں دے پینگھے تے غازی کوں جھوٹا ݙتس۔ اوں ویلے عرشی دریچے کھل ڳئے، آواز آندی ہے، دھرتی تے ݙیکھو، علی اپݨی جوانی اچ اپݨا بچپن کھݙیندا ٻیٹھے۔ میں آہداں عباس ابن عبدالمطلب کوں سمجھو تاں میں جملہ گزارش کراں چا۔ ہک ٻانھی آئی، او آکھے، یا علی مبارک ہووی، خیر مبارک، مبارک۔ ہک ٻانھی کھڑ تے آہدی ہے، یا علی ول ول دیاں مبارکاں ہوونی۔ اللہ پتری ݙتی تے ٻال سوہݨا ہی وݙا ہے۔ اللہ پتری ݙتی تے ٻال سوہݨا ہی وݙا ہے۔ میݙے مولا نے غازی مولا کوں ہاں نال لا تے فرمائے، ٻال سوہݨا ہے تاں ناں ہی سوہݨے دے نام تے عباس رکھیساں۔ ہݨ سمجھو کہ میں کیڑھے عباس، واہ واہ، سلامت رہو۔ مل کے، مل کے، حیدری۔ یعنی او عباس سوہݨا ہا جیندے نام، جیندے حسن توں متاثر تھی تے میݙے مولا علی نے اپݨے پتر دا نام عباس رکھے۔ چلو ہک حدیث ٻئی سݨائی ونڄاں کہ حضرت امیر حمزہ کتنی بہادر ہا۔ جݙاں حضور معراج تے ڳن، ولا ولین، میݙی ڳالھ مکاوݨ ݙیکھو، آپ تشریف گھن ڳن تے ولین۔ صحابہ پچھے، یا رسول اللہ، اللہ دے عرش تے جو ڳئے ہوے، کوئی ایجھی شے ݙٹھی ہوے جیڑھی تہاکوں کݙاہاں نہ بھلے؟ حضور فرمائے، میکوں اللہ دا عرش کائنا بھلسے۔ آواز آندی ہے، اللہ دے عرش دیاں رنگینیاں سوہݨیاں ہن۔ میݙے کریم رسول فرمائے، صبغت الہی دے رنگ ہی بڑے سوہݨے ہن، لیکن ہک ٻئی شے ہے جیڑھی میں محمد کوں زندگی بھر نہ بھلسے۔ انہیں آکھیا جی، او شے تاں ݙسو۔ سرکار فرمائے، جݙاں عرش الہی دے سامݨے میکوں کریم رب سݙیے نا، تے میں عرش الہی دا نظارہ کیتے، میݙی دید ونڄ پئی اے مکتوب علی قائمۃ العرش، عرش دے سڄے پاوے تے میݙی نگاہ پئی اے، اتھ ہک شے لکھی کھڑی ہئی، مکتوب علی قائمۃ العرش۔ سئیں کیا لکھیا کھڑا ہا؟ آواز آندی ہے، لکھیا کھڑا، حمزۃ اسد اللہ۔ پتہ ہے وی محمد، امیر حمزہ چاچا تاں تیݙا ہے پر شیر میݙا ہے۔ عرش تے لکھ، کیا بات ہے، دیکھو عرش دی سمجھ آ ڳئی ہے، کیا بات ہے، مولا تہاکوں سلامت رکھے۔ حیدری۔ تے جیڑھا نندر ٻیٹھا کریندے، او تاں آپ عرش تے ودے نا۔ جیڑھا ایں بسم اللہ، جیڑھا ہݨ نندر ٻیٹھا کریندے، او آپ عرش تے ودے۔ میں نوکر ہاں۔ سلامت رہو۔ اچھا، ہݨ توں اے تریں جملے کوں ہک لفظ بݨاواں چا۔ ہݨ مکے اچ کوئی بندہ آوے ہا نا، تے پچھے ہا، یار میں کعبے دی زیارت کیتی ہے، کعبے جیہی عمارت کوئی کائنی، کوئی ایجھا بندہ ݙسو جیڑھا انسان اچ ایویں سوہݨا ہووے جیویں کعبہ عمارت اچ سوہݨا ہے۔ اساں سوہݨے جوان دی زیارت کر، آہدے ہن بنو ہاشم دے محلے ونڄ پیا، سوہݨا جوان اݙاہیں رہندے۔ ٻئے بندے آکھیے سئیں مقروض تھیا وداں، کوئی سخی دا در ݙسو۔ جو میݙا قرضہ لہہ ونڄے جو میں پناں۔ او آکھے توں ہی بنو ہاشم دے محلے ونڄ، سخی اݙاہیں رہندے۔ ٻئے بندے آکھے میں سوہݨے کوں ݙیکھݨا ہے، سخی کوں ݙیکھݨا ہے، بہادر کوں ݙیکھݨا ہے۔ او آکھے توں ہی اݙاہیں ونڄ، توں ہی، توں ہی۔ جݙاں تریے بنو ہاشم دے محلے اچ ونڄ کھڑے، ونڈ اتھائیں تھئے۔ او آکھے میں سوہݨے جوان دا نظارہ کرݨا ہے۔ او آکھے اے کنڈی کھڑکا، عباس ابن عبد المطلب ہوسی۔ او آکھے میں تاں پنݨ آیا کھڑاں۔ او آکھے جے پنݨ آیا کھڑیں تاں جعفر طیار دی کنڈی کھڑکا، جو منگسی عطا کر ݙیسی۔ او آکھے میں بہادری دے فن سکھݨ آیاں، توں امیر حمزہ کرے ونڄ۔ تریے اعزاز، 4500 سال تائیں ہن ہکی قوم تے ہن کھنڈیے ہوئے۔ سندھ پنجاب اچ تاں پریشان تھیوں، جو اتھ پریشان تھیوں تاں تساں پریشان کریندے پئے وے۔ میں پیا آہداں ہن اعزاز ہکی قوم اچ، ہکے قبیلے اچ، ہکے خاندان اچ تے ہن کھنڈیے ہوئے۔ یعنی حسن ٻئے پاسے ہا، بہادری ٻئے پاسے ہئی، سخاوت ٻئے پاسے ہئی۔ سخاوت واسطے ونڄݨا ہووے تاں جعفر طیار دی کنڈی تے، حسن ݙیکھݨا ہووے عباس ابن عبد المطلب کنے، بہادری ݙیکھݨی ہووے ہا امیر حمزہ کنے۔ میکوں غازی دے علم دی قسم ہے، تہاݙا وجد ݙسیندا پئے، تہاݙی محبت تے مودت ݙسیندی پئی ہے۔ جملہ مکمل چا کراں۔ 4500 سال دے بعد کریم رب نے اپݨے قانون اچ تبدیلی گھن آئے۔ کیڑھی؟ رجب دی 13 کوں اپݨے گھر کوں نواں در لاتے، محمد دا علم دا در بھیڄے۔ پچھے فرشتے کوں آہدے، حسن ہیں کوں ݙیو، بہادری ہیں کوں ݙیو، سخاوت ہکے علی کوں ݙے ݙیو۔ مولا سلامت رکھے، مولا سلامت رکھے۔ ہتھ کہیں میں نوکر، سلامت رہو سائیں، وسدے رہو، علی حق، علی حق، علی حق۔ سلامت رہو۔ مل کے جواب ݙیسو، حیدری۔ مولا تہاکوں سلامت رکھے۔ پچھے مولا تہاکوں سلامت۔ جی مولا سلامت۔ اچھا، میں والا ݙس۔ بسم اللہ، بسم اللہ۔ اے جیڑھے 4500 سال دی اعزاز نکھڑے ودے ہن۔ آواز آندی ہے، حسن ہیں کوں چا ݙیو، بہادری وی، سخاوت وی ہیں کوں چا ݙیو۔ پہلے تاں آہدے نے جو حسن واسطے اوں در تے ونڄ، سخاوت واسطے اوݙے تے بہادری واسطے اوݙے۔ علی لجپال دے بعد جو کوئی پچھیا، میں بہادر کوں ملݨا ہے، آہدن علی کوں مل۔ میں سخی کوں ملݨا ہے، علی کوں مل۔ میں سوہݨا ݙیکھݨا ہے، آکھے علی کوں ونڄ ݙیکھ۔ متاں کوئی بندہ آکھے ریاست دا مجمع ہا تے ریاست دا ذاکر ہا، مزاج جو ڄاݨدا ہا۔ پچھے اتنی وݙی داد گھن گھدی ہے، مزاج دی ڳالھ وی ہے، لیکن حقیقت دا جو پہاڑ ہے تیݙے سامݨے پیش کراں چا۔ پہلے تہاکوں ݙسیم جو اعزاز نکھڑے ہوئے ہن، ثبوت کوئی نہیں ݙتا۔ ہݨ ثبوت ݙیوݨ چاہنداں کہ علی توں پہلے اعزاز نکھڑے ہوئے ہن۔ جݙاں علی مولا دنیا تے آئے، سوہݨا ہی ہوئے، سخی وی ہوئے، بہادر ہی ہوئے۔ سوہݨا کتنی ہے تے سخی تے بہادر کتنی ہے، ݙساں چا؟ سخی اتنی ہے، منگݨ والے روٹی دا گرہ منگے، ایں قطار ݙے ݙتی ہے۔ سخی اتنی ہے، بہادر اتنی ہے، وار ہک کیتس کائنات دی عبادت توں ودھ ڳئے۔ سوہݨا اتنی ہے جو محمد کھڑا آہدا ہا، ݙاݙکے نانکے نال نہیں رلدا، ایندا چہرہ میکوں وجہ اللہ لڳدا پئے وے۔ او بندہ ٻولیندا پئے جینکوں وجہ اللہ دا معنی دا پتہ ہا بھائی جان۔ مولا سلامت رکھے۔ مل کے حیدر، حیدر۔ سارے جواب ݙیسو۔ بسم اللہ سے۔ حیدری۔ مولا تہاکوں سلامت رکھے۔ علی لجپال، بسم اللہ۔ میں نوکر ہاں سائیں۔ جو مولا سلامت رکھے، وسدے رہو۔ مولا سلامت رکھے۔ میری ڳالھ تہاکوں سمجھ اچ آ ڳئی ہے کہ اے ترائے اعزاز ول مولا علی کنے، سخی وی ہوئے، بہادری، در ݙسے نے۔ در ہی او در جو حضور فرمائے، ہے ہی میݙے علم دا در۔ ہے میݙے علم دا در۔ میرے شیعہ سنی بھائیو، جو مومن نے ڳالھ ذمے لاتی ہے نا، میں کہ متاں ہوں تے نہ ٻولے، نہیں تہاکوں ہیں سانگے سݨائم، چلو میں اپݨے حصے دی داد گھن گھناں۔ انہیں ݙسیا کہ تساں ساکوں ان تریں اعزاز وچوں سخاوت سݨاؤ۔ یعنی حسن، شجاعت، سخاوت۔ او جیڑھے پاسے ونڄوں پئے، فضائل دا سمندر جو ہے۔ اچھا، میکوں ݙسو، اے جیڑھے اعزاز ہن نا، اعزاز، اے ایویں اتوں، اے ایویں تلے، اے جیڑھے اتلا بندہ جیڑھا سخی ہوندا، جیڑھا اوندے بعد سخی ہوندا ہا، پر او اتلا بھل ویندا ہا۔ جیڑھا اوندے بعد بہادر ہوندا، اتلا بھل ویندا۔ مثلاً عرش تے کیا لکھیا کھڑے کہ کون ہے شیر؟ امیر حمزہ۔ جݙاں ایہا صفت میݙے مولا علی کنے آئی ہے، اتنی شدت نال آئی ہے جو سنی کنوں پچھ وہابی کنوں، شیر خدا کون ہے؟ آکھسے علی کرم اللہ وجہہ۔ یعنی پچھلا شیر بھل ڳئے۔ میݙی ڳالھ سمجھو، میں جیڑھا ڳالھ تہاݙے ذہن ٻلھاوݨ چاہنداں۔ ول جیڑھا علی لجپال دی سخاوت دا دور ہے، پرلے سخی بھل ڳئے۔ میکوں آکھے نے تساں سخاوت بنو ہاشم سݨاؤ۔ لیکن اختصار پیا کرینداں جو مصائب وی تہاکوں سݨاوݨ چاہنداں کہ ݙو بھائی جان عرب دے سردار ہن تے انہیں پتہ کیتے، او آکھے مکے دے وچ جو ست قوماں ہن، کریم قبیلہ کون ہے؟ میں وݙا ݙٹھے؟ میں کہ میں وݙا ݙٹھے۔ میں کہ او جوان ٻیٹھا ہی ہے، شکر ہے جو ٻیٹھا ہی ہے۔ ایویں کئی بندے جیڑھے ساکوں آہدن جو بھئی فلانی شے سݨاؤ، ول آپ امدے کائنی، چلو آیا تاں ٻیٹھے۔ میݙے شیعہ سنی بھائیو، جیڑھے ویلے انہیں تحقیق کیتی ہے نا، جو تاریخ اچ ملدے، انہیں کوں ݙو قبیلیں دا پتہ نہ لڳدا ہا۔ او کیڑھے قبیلے؟ مختصر پیا کرینداں، بنو ہاشم، بنو امیہ۔ کجھ آہدن بنو ہاشم سخی ہن، کجھ آہدن بنو امیہ۔ اے جیڑھے ویلے تنگ تھئے نا تے پتہ نہیں لڳا۔ ہک کعبے دے ایں پاسوں تھی ٻیٹھے، ٻیا کعبے دے اوں پاسوں۔ او آکھے، توں ہی سوچ تے میں ہی سوچاں، تو ایہو پتہ لڳ ونڄے جو بنو ہاشم زیادہ کریم ہن۔ او آکھے، پچھدوں تاں پتہ نہیں لڳدا۔ انہیں دے ہمدرد انہیں دے ناں چیندن، انہیں دے ہمدرد انہیں دے ناں چیندن۔ ایویں ٻیٹھے ٻیٹھے ہک دوست آکھے، او آکھے، یار ایݙو ول آ، میں سوچ گھدے۔ کیویں؟ او آکھے، ݙینہہ پچھے لہسے تے پتہ پہلے لڳ ویسے کہ ݙو قومیں وچوں کریم قوم قبیلہ کیڑھا ہے۔ او آکھے، پچھسوں؟ او آکھے، پچھ پچھ تے تھک ڳیوں۔ تھوڑا جیہا دل ٻدھݨا پوسے، دل ٻدھݨا پوسی۔ او آکھے، لڑݨا ہے؟ او آکھے، لڑݨا نہیں۔ او آکھے، جݙاں لڑݨا نہیں، دل کیا ٻدھݨا پوسی؟ او آکھے، دل ٻدھݨا پوسی۔ اگر میݙی ڳالھ منیں، ݙینہہ پچھے لہسے تے پتہ لڳ ویسے۔ کیا؟ او آکھے، شہر اچ لڳا ونڄ، ݙو کشتے گھدی آ تے ݙو مطہراں بݨوائی آ، فقیرواں ویس سوائی آ، توں ہی فاخرہ لباس لہا تے میں ہی نویں کپڑے لہینداں، توں ہی فقیر بݨ تے میں ہی۔ او آکھے، فقیر جو بݨ کھڑوں، ولا کیویں پتہ لڳسے؟ او آکھے، فقیر ہی ݙو ہوسوں، محلے ݙو ہوسن، میں بنو ہاشم دے محلے اچ پھرساں، توں ونڄ تے بنو امیہ کنوں، کعبے دا سایہ ڈھلا کھڑا ہوسے، کعبے دے پچھاویں دے وچ ٻہہ تے خیرات ڳݨسوں، پیسے انہیں ڈھیر ݙتن یا انہیں ڈھیر ݙتن۔ کیا بات ہے، مولا تہاکوں سلامت رکھے۔ بڑے عرصے بعد میں وطن تے پڑھدا پیا اے چیز۔ حیدری، میݙی ڳالھ ول سمجھو، او آکھے ݙو فقیر، او فقیر نہ ہن، امیر ہن، رئیس ہن بھائی جان۔ لیکن او آکھے توں ہی پن، میں ہی خیرات ڳݨسوں۔ خیرات، بھئی جے پیسے تیں کنے ڈھیر ہوئے تاں او محلہ کریم ہے، میں کنے ہوئے تاں۔ پہلے ہک دفعہ اختصار کیتے، ہݨ ولا پیا کریندا۔ او اوں محلے ٹر ڳئے، او اوں محلے، ݙوہیں پن تے ولین۔ سرائیکی ادب دے ریاستی تے دیہاتی لہجے جملہ پیا آہداں۔ سمجھو تاں، ہک فقیر جیب فل کیتی ودا، ٻیا سر تے ڳنڈھڑی چائی ودا۔ ہک جیب فل کیتی ودا تے ٻیا ڳنڈھڑی چائی ودا۔ اے ڳنڈھڑی رکھیے ہن کعبے دے سائے تلوں، کعبے دے سائے تلوں، جیویں مکان دا پچھاواں ڈھلیا ہوندے تے بندے چھاں تے تھی ٻہندن۔ اے ایویں اتنی ٻک پیسیں دا گھدے۔ یار بڑی چنڳی بھلی خیرات میں پنے آں۔ اے ہݨ گنتی واسطے ضروری ہے جو 4 آنے تے 8 آنے تے روپے انجو انج کرو۔ رلیے ملیے ودے ہون تاں پتہ نہیں لڳدا۔ اے ایویں نکھڑیندا ٻیٹھا روپے 54، 58 تے ایں جو دید پیس۔ او آکھے، توں داݨے پنیں؟ آکھیا تاں ہئی پیسے پنسوں، توں داݨے پنیں؟ آکھے، کائنا۔ اٹا ہے؟ آکھے، کائنا۔ روٹیاں ہن؟ آکھے، کائنا۔ آکھے، تے اے ڳنڈھڑی کیا ہے؟ آکھے، پیسے۔ اے کیا ہے؟ پیسے۔ اے جیڑھا پنی ٻیٹھا ہے، اتنے پیسے نا، ڳنڈھڑی کوں ݙیکھ تے آہدے، پیسے نہ پیسے۔ سمجھدے پیو؟ آکھے، کیا ہے؟ آکھے، پیسے۔ اے آہدے، پیسے نہ پیسے۔ آکھے، رب کعبہ دی قسم پیسے۔ او آکھے، وے اتنے پیسے تاں پورے محلے چ نہیں ہو سڳدے۔ او آکھے، ایہو جیہا محلہ کائنات چ نہیں ہو سڳدا۔ کیا بات، کیا بات ہے۔ محمد مصطفیٰ دے خاندان دے ٹھرݨ والے ہتھ ہن بھائی، مدنی دے۔ مل کے، مل کے، حیدری۔ اے رسول اکرم دے خاندان دا فضائل ہے۔ مل کے حیدری۔ واہ واہ۔ مولا تہاکوں سلامت رکھے۔ ڳالھ تاں سارے جواب ݙیسو۔ بسم اللہ سائیں۔ مولا تہاکوں سلامت رکھے۔ او آکھے گنتی کروں؟ او آکھے کیا گنتی کروں؟ 19 20 دا فرق ہوئے تاں گنتی کروں۔ ہاں، تھوڑا فرق ہوئے تاں ڳݨوں نا۔ اے میں جیب فل کراں، توں ڳنڈھڑی چائی۔ او آکھے مبارک ہی، مبارک ہی۔ مسئلہ حل ہے۔ جو بھئی بنو ہاشم مصطفیٰ دے خاندان جیسا ٻیا کوئی خاندان کائنات اچ سخی کونی، کریم کونی۔ مبارک ہی، مسئلہ حل ہے۔ اے ٻئے آکھے جو ہک مسئلہ حل ہے تے ٻیا مسئلہ ڳل ہے۔ او آکھے کیا ڳل ہے؟ او آکھے پیسے کیݙے کروں؟ او آکھے کیڑھے؟ او آکھے جیڑھے پنی ٻیٹھوں۔ او آکھے چئی ڄلوں۔ او آکھے انہیں تاں غریب سمجھ تے ݙتے، فقیر سمجھ تے ݙتے، آپاں تاں غریب فقیر ہیسے کائنا۔ سمجھو ڳالھ کوں، گہرائی کوں سمجھو۔ بھئی انہیں کون سا آکھے سے نا فقیر ہوں، او فقیر تاں کائنا سے، مالدار ہوں، رئیس ہوں۔ اے تاں صرف پتہ کرݨا ہا، پیسے کیݙے کروں؟ او آکھے غریبیں کوں ڄل تے ونڈ ݙیسوں۔ او آکھے واہ وے حاتم دا پترا، پیسے پرائے، جھنڈے اپݨے لیسیں۔ او آکھے تے ولا توں صلاح ݙے، او آکھے ولا ایں کر، جیویں جیویں پنڄدے آیوں، اونویں اونویں ولا ݙیوں۔ ڳالھ سمجھدے پیو نا؟ چاہے روپیہ ݙتے ہوں کوں ولا ݙیوں، چاہے 8 نے، چاہے 2، چاہے 5، 8، جیویں جیویں پیسے ݙتے نے نا سائیں، اونویں ہنیں کوں ولا ݙیوں۔ او آکھے متاں کوڑیجن۔ او آکھے کوڑیجن تاں ول نہ، کوڑیسن تاں ول جو ولا منگوں تاں۔ او آکھے چلو ٹھیک ہے۔ او آکھے ایں ڳنڈھڑی چاتی، او جیب فل کیتی ہے، ایں ڳنڈھڑی والے پچھے۔ او آکھے پہلے کیڑھے محلے ڄلوں؟ او آکھے میݙے محلے ڄل، توں ڳنڈھڑی پنی ودی، ایݙے رات تھی ویسے، ݙینہہ لہہ ویسے۔ ہݨ جیڑھلے بنو امیہ دے مین دروازے تے پہنچن، توجہ، اے جملہ توجہ نال سݨو، جو ولا ایݙے دے بعد اوݙے محلے ونڄݨا نے۔ او آکھے کریم بنو امیہ کون ہے؟ او آکھے سامݨے والا گھر۔ او آکھے خرائط کتنی ݙتی اس؟ او آکھے 7 دینار، اوں ویلے دے 7 روپے۔ بندے حیران تھئے ٻیٹھن۔ ہݨ وی ݙو فقیر آون تاں آپاں 10 والا نوٹ ݙے تے آہدوں آدھی آدھ چا کرو۔ 1400 سال دے بعد اوں ویلے دی 7 روپے وݙی خرائط ہئی۔ او آکھے ڄل پہلے ہیکوں واپس کروں۔ کریم بنو امیہ دی کنڈی کھڑکی ہے، میں ولا ولا پیا آہداں، ولا ایندے بعد اوں محلے چ ونڄݨا نے، ذرا توجہ کرائے، توجہ ایں سانگے پیا آہداں۔ کنڈی کھڑکی تے کریم بنو امیہ ٻاہر نکتے۔ دید جو پیس نا جو فقیر ہوئے۔ اوں آکھے وے ولا ول آئی۔ توجہ، مزاج ݙیکھو، مزاج ݙیکھو بھائی، ولا ول آئی۔ اچھا، ولا اوں تے جو دید پیس، اچھا، ولا ایں کوں چا آئی۔ ہاں، اچھا، تیکوں ݙیو، فقیر کوں ݙیو، تاں ولا او آہدے بھائی، او سر تھی ویس۔ اوں آکھے ولا چلو ہیکوں میں ݙیواں، ولا اے ٻئے کوں بھیجے، کوئی کم کار ہی کروں یا آؤں ونڄوں کھڑے صرف۔ اوں آکھے بھائی سر میری ڳالھ تاں سݨو۔ آکھے کیا ڳالھ سݨاں یار، سر کھا ڳیو۔ او آکھے اوئے سائیں، اساں پیسے گھنݨے نہیں، واپس کرݨے۔ کیڑھے پیسے؟ او جیڑھے پن ڳیا ہم۔ کیوں؟ او آکھے میں فقیر کائنی، صرف ازمیندا ودا ہم۔ اچھا، اچھا، چلو ݙے ٻچڑا۔ واپس گھن گھدے نس۔ بس محلہ ہی مک ڳئے تے پیسے مک ڳئے۔ آؤ میرے شیعہ سنی بھائیو، جئیں مصطفیٰ دا کلمہ پڑھدے ہو، جئیں علی دی ولایت دے اساں قائل ہیں، ذرا او ݙیکھو کیہو جہے خاندان وچوں ہن۔ او آکھے بھائی ہݨ آ ڳئے بنو ہاشم دا محلہ۔ جیویں میں کنوں کریم پچھا ہاوی تے خرائط ݙسی ہاوی، ہݨ توں ہی ݙس کہ کریم بنو ہاشم کون ہے، اوندی خرائط کیا ہے؟ او آکھے، اے ݙیہدا پئیں نواں گیٹ وݙا؟ او آکھے، ہا۔ او آکھے، اے کریم بنو ہاشم ہے۔ او آکھے، ایندا تعارف تے خرائط؟ او آکھے، خرائط 900 دینار ہے، نام جعفر ہے، تیار ہے۔ واہ واہ، سلامت رہو۔ مل کے جواب ݙیسو، حیدری۔ کریم، بسم اللہ۔ کریم بنو ہاشم نام جعفر طیار۔ اے جعفر طیار دا ہک ٻیا تعارف تہاکوں ݙساں چا۔ جعفر طیار جناب عبداللہ دے بابا، جناب عبداللہ ہے، جیکوں میݙے مولا علی نے سیݨ زینب دا عقد عطا کیتے۔ اے خاندان محمد مصطفیٰ دے بزرگیں دے فضائل تے ہک دفعہ صلوات پڑھو، میں جملہ مکمل کر گھناں۔ تھوڑا جیہا غم دا ماحول ہٹسے تے میں لفظ پڑھساں۔ ہک دفعہ ول بآواز بلند صلوات پڑھو چا۔ بسم اللہ سائیں۔ او آکھے پہلے ہیکوں ولا ݙیندوں پیسے، جئیں 900 دینار ݙتے۔ او جیڑھا او ٻئے علاقے دا فقیر ہا، او آکھے میں اتھائیں کھڑاں تے توں ݙتی آ۔ او آکھے وے کیوں؟ تئیں میکوں پورا محلہ گھمائے۔ او آکھے ایہو محلے کوں تجربہ تھیا کھڑے نا۔ جئیں 7 دینار ݙتے ہن، او کٹیندا ہا۔ تے جیڑھا 900 دینار ݙتی کھڑے، اے چھڑیندے؟ میں نہ ڄلسائیں، میں نہ ڄلسائیں۔ کھڑے ہوئے عزاداراں توں گھن تے سارے عزاداراں تے میں لفظ آکھاں چا۔ او آکھے اوئے بے فکر تھی تے آ پیا، جیویں خرائط اچ فرق ہے، اونویں مزاج اچ فرق ہوسے پیا۔ کیا بات ہے، لفظ لفظ نال فضائل مکدا آندے بھائی۔ مل کے، حیدری۔ جیویں خرائط اچ فرق ہے، اونویں مزاج اچ فرق ہوسے پیا۔ تھوڑا جیہا پروبھرا تھی کھڑے۔ ݙوجھا فقیر ایں کنڈی کھڑکائی ہے۔ ول سݨو، حضرت جعفر طیار تطہیر دے ویڑھے وچوں برآمد تھین۔ ایویں کنڈی جو کھلی ہے تے فقیر تے دید پئی ہے۔ میݙے آقا نے مسکرا تے فرمائے، بھائی جان، ٻئے کتنے چاہیدے ہن؟ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے، ٻئے کتنے چاہیدے؟ کیا بات ہے یار۔ او آکھے، حضور، جو ݙتے وے، ٻہوں ݙتے وے، کجھ نہیں چاہیدا۔ میݙے آقا فرمایا، ہاں بھائی، تیکوں چاہیدن؟ او جیڑھا پریں کھڑا ہا، ہݨ اوہی ٹر پئے جو کٹیندا نہیں۔ ہاں، پتہ لڳ ڳیس جو بھئی ایندی طبیعت اور ہے، انہاں دی طبیعت اور ہے۔ اے جو ݙوہیں کٹھے آ کھڑن، انہیں آکھیا، حضور، پیسہ نہیں چاہیدا۔ میݙے آقا فرمائے، میں رب دے نال ہجھ دا جھیڑا لئی ٻیٹھا ہم۔ اوئیں طعام پکا ہویا ہے، لنگر تیار ہے، میں روٹی کھمدا نہ ہم، اللہ جے تائیں مہمان نہ بھیجے۔ شاید مہمان تساں آوݨا ہا اور رل تے روٹی کھاندے ہیں۔ او آکھے زوری کھواویں تاں کھواویں، لیکن ودے رڄیوں۔ میݙے آقا فرمائے، پیسے تساں کوں ݙیندا نہ وے گھندے، روٹی، اچھا رات رہݨا ہے؟ انہیں آکھے رات ہی کائنی رہݨا۔ میݙے آقا فرمائے، لباس چاہیدے جو کپڑے میلے؟ انہیں آکھے آپ لیٹیاں مارین سے۔ میݙے آقا فرمائے، سواری چاہیدی ہے تاں سواری ݙیواں، نالے اے ہی ݙسو چا ہکے گھوڑے تے ݙوہیں ویسو پئے، گھوڑے انجو انج ݙے ݙیواں، ولا واپس پڄیسو یا سواریاں ݙے ہی چھوڑاں تے بخش ہی چھوڑاں؟ ہائے ہائے ہائے۔ جݙاں جعفر طیار، بسم اللہ، جعفر طیار دے جملے مکے نا، اوں ویلے اوں فقیر آکھے، حضور تھوڑا جیہا میکوں الاوݨ دا موقع ݙیو۔ تہاݙی سخاوت دا کنارہ ساݙی سمجھ کنوں دور ہے۔ سئیں، تھوڑا جیہا دیر پہلے میں فقیر بݨ تے آیا ہم۔ میں فقیر ہاں کائنا، میں بڑا مالدار ہاں۔ میݙے آقا فرمائے، مولا تیرے رزق مال برکت عطا فرماوے۔ او آکھے سئیں، اساں ازمیندے ودے ہاسے۔ مولا فرمائے، ٹھیک ہے۔ او آکھے سئیں، حضور، او جیڑھے تساں پیسے ݙتے ہن، میں چائی وداں۔ مولا فرمائے، چائی ودے تاں ٹھیک ہے، ݙے جو ݙتے۔ او آکھے سئیں، فقیر کائناسے، ہیں وجہ کنوں پیسے تہاکوں واپس کرݨ آیاں، جتھ مناسب سمجھو خرچہ ہے چا۔ میں فقیر کائنی۔ روایت جیویں اونویں پڑھاں چا، راوی آہدے، ایں فقیر نے پیسے اڳی تے ودھائن، جعفر طیار نے قدم پچھی تے ہٹائن۔ او آکھے، حضور، پیسے تہاݙے گھندے کیوں نہیں وے، اساں فقیر کائنی۔ میݙے آقا فرمائے، توں فقیر نہ ہوسیں، پر ہاشمی ݙتی ہوئی شے ولا گھندے کائنی رہندے۔ کوئی تاں سمجھ ہی ڳیا ہوئی ہوسے نا۔ حیدری، جیویں کہیں زین چھوڑیے، جنازے سدھے کہیں نہیں کیتے۔ مولا تو سلام۔ میں نوکر ہاں، میں واللہ دس بھائی جان۔ بسم اللہ، جوان اسلام۔ جیویں کہیں زین چھوڑیے، بسم اللہ۔ جیویں کہیں، کیا بات ہے بھائی، انہیں آہدن سارے دی عمر تاں ہکو جئی نہ ہئی۔ میں نوکر ہاں سئیں۔ جیویں کہیں زین چھوڑی، اچھا میں واللہ دس سئیں، جیویں کہیں زین چھوڑیے۔ بھائی، انہیں آہدن عمر ہکو جئی تاں نہ ہئی نا، نہ عمر ہکو جئی ہئی، نہ لہݨ دا انداز ہکو جیہا ہا۔ کوئی کھڑے ہوئے گھوڑے توں لتھے، کوئی کھڑے ہوئے گھوڑے توں لتھے، کوئی بھڄدے گھوڑے توں لتھے، کوئی کوچ اچ ہتھ پا تے لتھے، کوئی بغیر ہتھیں دے لتھے، کوئی ہتھیں توں لتھے، پیو دے ہتھیں توں لتھے۔ ہر ہک دا مزاج اترݨ دا الڳ ہا، لیکن جیں رنگ اچ کہیں زین چھوڑیے، دفن کفن تاں پرے دی ڳالھ ہے، جنازے سدھے کہیں نہیں کیتے۔ اڄ ایں تاریخی پنڈال اچ میں بابے دا جملہ سݨاواں چا، اے ریاستی ذاکری دے جملے جو ساݙے بزرگ پڑھدے ہن، ریاستی ذاکری دے جملے ہن۔ آکھو تاں سݨاواں چا، او فرمیندے ہن، کہیں قضیے تے ونڄو نا، قضیے تے ونڄو، غور کر تے ݙٹھا کرو، ارمان تے افسوس دی خاطر، اظہار تعزیت دی خاطر ہزاراں بندے آئے ٻیٹھے ہوندے ہن۔ بابے ہوری پڑھدے ہن، غور کیتا کرو، جیڑھے قبرستان قبر بݨاوݨ ونڄن، جیڑھے کافور گھنݨ ونڄن، جیڑھے کفن گھنݨ ونڄن، او برادری یا سنگتی نہیں ہوندے، او ہوندے مر ونڄݨ والے دے سکے ہوندے ہن۔ بابے ہوری فرمیندے ہن، حسین کو کون دفن کر رہیا؟ حسین دا کوئی سکا ہا؟ حسین دنیا دا او غریب ہے، نہ ماں دی بھیݨ ہس تے نہ ماں دا بھرا ہس۔ رو پئے تاں میں جملہ آکھاں چا، ایہا کمی علی دی دھی کوں اوں ویلے محسوس تھئی ہے، جݙاں شام غریباں ویلے ٻال نہ لبھدے ہن، اچے ٹبے تے چڑھ تے آہدی، اماں زہرا، اڄ کمی محسوس تھیندی ہے، کوئی تیݙا ہی بھرا ہووے ہا۔ کیا بات ہے، مولا سلامت رکھے۔ ایں پنڈال اچ سندھ پنجاب دا مجمع ہے۔ بسم اللہ، میں نوکر ہاں سئیں، سندھ پنجاب دا مجمع ہے۔ بسم اللہ، چونکہ بارڈر دے علاقے اچ مجلساں تھیون تاں سندھ دے عزادار آندے۔ سندھ اچ مجلساں ہوون، ساݙے رحیم یار خان پنجاب دے عزادار ویندے۔ درد ٻہوں ہے مجلس اچ۔ جیویں کہیں زین چھوڑیے۔ چلو میں ول چاہدا سئیں، نہ کوئی بھیݨ ہئی۔ آوازاں دی اماں زہرا، اڄ کمی محسوس تھئی ہے جو تیݙا ہی کوئی بھرا ہووے ہا۔ جنت البقیع وچ آواز آندی، او میری رل موئی دھی، میݙا بھرا ہووے ہا، میں دربار وچوں پاسے تے ہتھ رکھ خالی ولاں ہا۔ شاباش ہے، تیݙے گریے اچ اضافہ تھی ڳئے۔ بسم اللہ، سلامت رہو، سلامت رہو۔ کہیں دفن نہیں کیتا، کہیں کفن نہیں ݙتا۔ جیویں والد محترم، پتہ ہی وے بھائی جان، شاہ صاحب دی موجودگی اچ، پورے پنڈال دی موجودگی اچ میں جملہ آہداں کہ عزاداری دی کجھ ونڈ ہے۔ اے 24، 25 تائیں حسین دی قل خوانی ہے۔ ول حسین دے مہاری پتر دے ݙو ݙینہہ ہن۔ ول اوندے بعد چن کھڑسے تے ولا چہلم ہے۔ اے جیڑھا مجلس ہے نا، اے حسین دی قل خوانی جائیں ول چہلم شروع تھی ویسے۔ اے بھرے ہوئے پنڈال اے جملہ آہدا پیاں، دنیا دا اصول ہے، کتھائیں فوتگی تھیوے، قل ہوون یا چہلم، مر ونڄݨ والے دے پتر کریندے رہندے۔ اگر درد تیرے دل اچ اتر ڳیا، کائنات اچ میں نوکر ہاں بھائی جان۔ کیا بات ہے۔ چلو میں بسم اللہ، میں نوکر ہاں بھائی جان۔ مومن نے بڑا سوہݨا سوال کیتے۔ آواز آندی ہے، اگر پتر نہ ہوون تاں، اگر پتر نہ ہوون تاں قل تے چہلم اوندے بھرا کریندے۔ قل تے چہلم اوندے بھرا کریندے۔ ایݙے ماتم تے جڑ ڳئے تاں لفظ آکھاں چا، اگر بھرا ہی نہ ہوون تے پتر ہی نہ ہوون، پچھے شہر اچ ہر کہیں کوں نندر آ ویندی ہے، قلیاں دی رات بھیݨیں نی سمدیاں۔ چہلم ہووے بھرا دا، بھیݨیں کوں نندر نی آندی۔ ادھی ادھی رات ویلے اٹھی تے ہک ٻئے کوں آہدے، باجی کجھ توں چا رلا، کجھ میں رلاواں، سویرے غریب دی قل خوانی ہے، سویرے چہلم ہے، کوئی ایں نہ آکھے بے وارث ہا۔ میں نوکر ہاں۔ حسین دا قل کون کرے ہا؟ حسین دا چہلم کون کرے ہا؟ اچھا لفظ چلو مکمل کر ݙیندا میں کہ جیندا کوئی نہ ہووے بھائی جان، اوندیاں بھیݨیں قل تے چہلم کریندن نا۔ اڄ میں تیرے اتے سوال کرینداں کہ حسین دے تسے جگر اچ امید ہئی کہ میݙیاں بھیݨیں جو ہن جنگل اچ جتنی پھرسن قل تے چہلم کریسن۔ 11 محرم دی ڈھلدی دیگر ہئی، ٻدھے ہوئے ہتھیں نال جݙاں زخمی بھرا دے جنازے کوں کنڈ کیتی ہس، ہوں ویلے زخمی ڳلے وچ آواز ہے، اماں دی ڄائی ویندی جو پئی ہیں، میں انتظار کراں، میݙے قلیں تے ول آسیں؟ بی بی آہدی ہے، میں قلیں تے کائنا ولساں۔ چہلم تے ول آسیں؟ آواز آندی ہے، نہ میں چہلم تے ولساں، نہ میں قلیں تے۔ بی بی آکھے، میں نہیں ول سڳدی۔ آواز آندی ہے، زینب تیں جیہی بھیݨ ہووے، میں جیہا بھرا ہووے۔ آخر مجبوری کیہی ہے، نہ قل تے نہ چہلم۔ آواز آندی ہے، حسین کیویں ولساں؟ جݙاں تیݙے قل ہوسن، میں کوفے دے بازار ہوساں۔ جݙاں تیݙا چہلم ہوسے، اجڑی بھیݨ دی ناویں پیشی ہوسی۔ تیݙے چہلم ہوسن، میݙیاں پیشیاں ہوسن۔ میݙے زنجیر لہہ ڳئے تاں میں ساہ، میں نوکر ہاں سائیں۔ بسم اللہ۔ کیا بات ہے۔ مصائب دی او روایت بھائی جان سݨاوݨ چاہنداں، اپݨے علاقے دی او روایت سݨاوݨ چاہنداں، جیڑھی ملک پاکستان ہے سب توں پہلے میرے والد محترم نے پڑھی ہے۔ چونکہ ہݨ جیڑھا ساݙا دور ہے، اے سارے روایتاں اردو ترجمے چ آ ڳئے۔ جݙاں بابے ہوراں اے روایت پڑھی ہئی، اوں ویلے کتابیں دے ترجمے نہ ہن، اوں ویلے عربی تے فارسی دیاں کتاباں ہن۔ سب توں پہلے انہیں پڑھے، پر انہاں دے بعد پورے ملک اچ بندے پڑھدے رہ ڳئے۔ میں انہاں دے لفظ دہراوݨ چاہنداں۔ او فرمیندے ہن، جئیں دفن کرݨا ہا، شام ٹر ڳئی۔ دھپ تے دیرن بتول دے پتر دے، کٹی ہوئی گردن اچوں آیتاں پڑھدے۔ جیڑھے پاسے ہوا ویندی ہے، جنگل معطر تھی ویندے۔ 2 توں 3 منٹ تہاکوں تمہیدی جملے سݨاوݨ چاہنداں۔ یمنی قافلہ عطر تے کستوری دے لݙے ہوئے اٹھ ہن۔ یمن دی منڈی وچوں گھن کے عیسائی مذہب سردار زادی عورت ہے، شام وچ ویندی پئی ہئی تے کربلا دے نال گزر تھیس۔ بتول دے پتر قرآن پڑھے، حسین دے لفظ دوش فضا کوں مسخر کر تے جݙاں اوندی خوشبو نال ٹکرائن، مہاری کوں عورت آہدی ہے، چاچا اٹھیں دیاں قطاراں روکو، جنگل اچ آپاں کنوں وݙا تاجر آیا ویٹھے۔ قدیمی عزادار سمجھ ڳئے، شاید نوجوان کوں نہ ہووے پتہ۔ میں نوکر۔ اٹھیں دیاں قطاراں روکو، میں نوکر ہاں، جوانی سلامت۔ میں ول آہدا سائیں، اٹھیں دیاں قطاراں روکو، جنگل اچ آپاں کنوں کوئی وݙا تاجر آیا ویٹھے۔ ایں مرحلے تے نہیں رکݨ چاہندا، اتنی ضرور آکھݨ چاہندا۔ اٹھ قافلہ، اٹھاں دا، گھوڑاں دا، کربلا توں ٻاہروں پہنچے، اے آہدی ہے، نخوا ناقتی، میݙی سواری ٻلہاؤ، میں ٹر تے ویندی ہاں۔ اے ٹر تے ویندی پئی ہئی، ایندے نال 70 باڈی گارڈ ٹرے، مردیں کوں آہدی ہے، تساں کھڑ رہو، میں چار ٻانہیاں گھن تے ویندی ہاں۔ انہیں آکھیا، بی بی، ساݙی غیرت دا مسئلہ ہے، تاجر کلہا نہ ہوسے، اوندے پتر ہوسن، بھرا نوکر ہوسن، غلام ہوسن، توں مجمع دے وچ کلہی ونڄیں، ساݙے سردار دی دھی ہے، کہیں دے سردار دی دھی غیر لوک اچ ونڄ کھڑے تاں وقار مجروح تھیندے۔ اللہ ڄاݨے لفظ پڑھݨ والے ٹر ڳن تے سݨݨ والے ٹر ڳن۔ بابے ہوری پڑھدے ہن، عورت رو تے آکھے، جیویں جیویں ٹٻے قریب آندے تھیندے، میݙا ہاں ویندا لہندے، میݙے نال عورتاں ڄلو، متاں ہووݨ والی بھیݨ آئی ہوئی ہووے۔ اگر ہوندیاں ہی بھیݨیں نال ہویاں تاں اوندیاں بھیݨیں خیمے تے ٻلہائی آواں۔ میݙے وطن دے عزادارو، کوئی ہووے ہا جیڑھا ݙسے ہا۔ خیمے ہی جل ڳن تے بھیݨ شام ٹر ڳئی ہے۔ غریب نینوا دا پرسہ ہے۔ قل خوانی نال اے مجلس ٹکر ڳئی ہے۔ میں بزرگاں دے لفظ دہریندا پیاں۔ اپݨے، بسم اللہ، میں نوکر ہاں سئیں، میں نوکر ہاں۔ جیڑھے ویلے ٻانہیاں گھن تے ٹریے نا سئیں، ٻانہیاں گھن تے ٹریے۔ آپاں دعا منگدے ہیں نا، رب العالمین دا ناں چا تے۔ ہندو جیڑھے ویلے اے عیسائی لوگ دعا منگن، او آہدن خداوند یسوع مسیح۔ انہاں دا اے جملہ ہوندے۔ ہݨ عورت ہیں انداز دعا ویندی منگدی ہے، خداوند یسوع مسیح، میں تیں کنوں پندی ہاں، ایہو تاجر میکوں عطر کستوری ݙیوے چا۔ پر تریجھے ٹبے توں لہندی پئی، ݙوجھے توں تے ولا ٻانہے کوں آکھیس، ایہی ہو سڳدے تاجر نہ ہووے تے کوئی بادشاہ ہووے۔ آواز آندی ہے، ول دعا منگو، اگر تاجر ہووے عطر کستوری چا ݙیوے، بادشاہ ہووے ملاقات the time چا ݙیوے۔ اگر بادشاہ ہویا مروارید دے پردے ہوسن، زبرجد دیاں کرسیاں ہوسن، فارس دیاں قالیناں ہوسن، نوکر انواع و اقسام دے مشروبات چائی کھڑے ہوسن، غلام پنکھڑے نال ہوا کھڑے ݙیندے ہوسن۔ عورتیں کوں ٻانہے کوں ویندی آہدی، اللہ غریبیں دی زیادہ سݨدے، دعا منگو، تاجر ہووے عطر کستوری چا ݙیوے، بادشاہ ہووے ملاقات the time چا ݙیوے۔ میݙے وطن دے سردارو، صاحب خزینہ لکھے جݙاں تریجھے ٹبے توں لہہ تے مقتل اچ آئی ہے، راوی آہدے قیامت دا منظر ہا، نہ کوئی تاجر ہا نہ بادشاہ ہا۔ عورت اتھائیں ونڄ کھڑی ہے جتھ علی اکبر دی لاش پئی ہئی۔ اکبر دے جنازے کوں ݙیکھ تے برقع لہا تے آہدے، ان الرضیۃ کل رضیۃ ما حال بینہم، لٹ پئے ڳئی ہے، بھاڄاؤ تیر ہی ݙیکھو، بھیݨیں دا ویر ہی ݙیکھو، جان ہی ݙیکھو، مہمان ہی ݙیکھو۔ دعا منگدے آؤ، ایندے مرݨ توں پہلے ایندی ماں مر ڳئی ہووے۔ نوجوان ماتم کریندے سوہݨے لڳدن بھائی، میں نوکر، مولا تہاکوں سلامت رکھے۔ کیا بات ہے، بسم اللہ، میں نوکر ہاں سائیں۔ ایندا پورا قافلہ مقتل اچ پہنچے، پورا قافلہ مقتل اچ پہنچے۔ رو رو تے ودی آہدی، اللہ ڄاݨے مارݨ والا کون ہے، مریجݨ والا کون ہے؟ ݙینہہ دا مارے نے، رات دا مارے نے۔ حکومت کوں پتہ کائنی لڳا، جیڑھے قاتل ہن حکومت گرفتار نہیں کیتے۔ مارݨ والا کون ہا، مریجݨ والا کون ہا؟ چلو اے غریب ہے، دور دا ہے، پرے دا ہے، ایندے سکیں کوں ایندے قتل دا پتہ نہیں لڳا، چلو بدلہ نہیں گھن سڳدے، قبریں کیوں نہیں بݨیندے؟ ول کہیں کہیں ویلے آہدے خیمے جو جلے پن، دعا کرو بھیݨیں نال نہ ہوونس۔ واہ واہ، خیمے جلے ݙیکھ تے آہدے دعا منگو، خیمے جلے پن، شالا بھیݨیں، واہ واہ، واہ واہ، شالا میں نوکر ہاں، شالا میں نوکر ہاں، شالا بھیݨیں، میں نوکر ہاں، شالا بھیݨیں نال نہ ہوون۔ عورت اتھائیں کھڑ تے خطبہ ݙیندی ہے۔ عیسائی عورت نوکریں کوں، نہ میں شام ویندی ہاں، نہ میں یمن، جتنے تئیں پتہ نہ کرا ݙیو، مرݨ والا کون ہے، مریجݨ والا کون ہے۔ بی بی کون ݙسیسے؟ عورت آہدی ہے، بنی اسد دی وستی وچوں کوئی بندے گھن آؤ۔ انہیں آکھیا، بی بی او ڄاݨدن؟ ہک نشانی ہوں ݙتی ہووے، میں ݙساں چا۔ عورت آہدی ہے، جیڑھے ویلے مین چوک بنی اسد دے وچوں گزردے پئے ہاسے نا، میکوں آئی ہے رووݨ دی آواز۔ میں اماری دا پردہ ہٹا تے جو مٹی تے ݙٹھا، ݙو نکے ٻال ہن، ہک 9 سال دا ہا، ٻیا 11 سالیں دا ہا۔ رو رو تے ٻیٹھے آہدے ہن، ابے ہوری ودے آہدے ہن، پتر کوں ٻاہر نہ چا ونڄے ہا تاں پینگھ اچ ستے ٻال کوں تیر کوئی کائنا مارے ہا۔ میکوں معلوم تھیندے کوئی او ٻال ہی ماریا ڳئے جیکوں ماء پینگھ۔ حوصلہ بھائی، مجلس تمام ہے بھائی، مجلس تمام ہے، پرسہ ہی مکمل ہے۔ میں ہک راز تے مجلس بس گھن، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بھائی جان، تھوڑا جیہا مائیک دا آواز ودھ سڳدے تاں ودھاؤ چا، بڑا سوہݨا چلدا پئے۔ تھوڑا جیہا مائیک دا آواز ودھاؤ چا، تاں میں جملہ مکمل کر، میں نوکر ہاں، میں اچھا آکھ ݙیندا بھائی۔ آواز آندی ہے، اگر پتر کوں ٻاہر نہ چا ونڄے ہا، پینگھ اچ تیر کوئی نہ مارے ہا۔ ایندے نوکر ڳن، بندے گھن آئن۔ ایندے نوکر ڳن، بندے گھن آئن۔ لیکن ہک جملہ تہاݙے ذہن اچ نہیں ویندا۔ اے او بندے آئن بھائی جنہاں 2 محرم کوں ایہو رقبہ میݙے مولا حسین کول ویچا ہا۔ عورت ہنیں کول پچھے، چاچا، میں نوکر ہاں، چاچا، اے اگر ظلم بھریا قصہ ڄاݨدے وے تاں میکوں ݙسو، ایکوں کہیں مارے؟ او آکھے، واعظ بن نعیم۔ ایکوں کہیں مارے؟ اسحاق بن جویریہ۔ اگر تیں ناویں میت دا سمجھ گھدا تاں پڑھݨ دی لوڑ ہی نہ رہ ویسے، میݙے حصے دی مجلس مکمل ہے۔ ایکوں کہیں مارے؟ شیث بن ربیع۔ ایکوں کہیں مارے؟ محمد بن اشعث بن قیس الکندی۔ ایکوں کہیں مارے؟ ابن ذی الجوشن۔ ایکوں کہیں مارے؟ ابو قتادہ الباہلی۔ بسم اللہ دا ثواب ہووے، بابے ہوری پڑھدے ہن، ناویں جھکی جھا دے اتے حسین دے دیرے ہن۔ عورت آہدی ہے، چاچا، ایکوں کہیں مارے؟ آواز آندی ہے، بی بی، ایکوں ہر کہیں مارے۔ آواز آندی ہے، بی بی، میں نوکر ہاں، ایکوں ہر کہیں مارے۔ اتھ 9 لکھ بے غیرت آیا ہویا ہا، کوئی پتھر مریندا ہا۔ میں نوکر ہاں، ایندا ہک قاتل نہیں۔ میں نوکر ہاں، ایکوں ہر کہیں مارے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، ایکوں کہیں مارے؟ آواز آندی ہے، ایکوں ہر کہیں مارے۔ حوصلہ بھائی۔ واہ واہ۔ مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ ایکوں کہیں، میں نوکر ہاں۔ ایکوں کہیں مارے؟ میں نوکر ہاں۔ ایکوں ہر کہیں مارے۔ اینکوں ہر کہیں مارے۔ عورت آہدی ہے، چاچا سمجھ ڳئی ہاں، چاچا سمجھ ڳئی ہاں، تساں اے ظلم بھریے قصے کوں ڄاݨدے وے۔ آواز آندی ہے، بی بی، اے نو نہیں، 72 ہن۔ آواز آندی ہے، باقی پچھ گھنساں، ہک ڳالھ میکوں سمجھ نہیں آندی، میکوں راز ݙسو چا۔ انہیں آکھیا، بی بی، کیڑھا راز سمجھ نہیں آیا؟ عورت آہدی ہے، تہاݙے آوݨ توں 3 گھنٹے میں پہلے آئی ہاں، میں ہک ہک جنازہ نو نو مرتبہ ݙٹھے۔ میں نوکریں کوں آہدی ہاں، انہیں دے پاسے پرتاؤ، انہیں دے زخم ڳݨو۔ بھلا ہک ہک زخمی دے زخم ڳݨ تے میکوں آہدے ہن، بی بی، اینکوں چھی تلواراں ہن، اینکوں 21 تیر ہن، اینکوں نو نیزے ہن، اینکوں چھی تلواراں ہن۔ اے سارے زخمی ہن تے مر ڳئے۔ ہک ڳالھ دی میکوں سمجھ نہیں آندی، جلے ہوئے خیمے دے کھٻے پاسوں میں ݙیکھ آئی ہاں، نکے نکے غریبیں دے 32 ٻال موئے پئن۔ منہ کھلے ہوئے، ݙیہدے دریا ݙو پئن، نال پاݨی دے جام ترٹے ہوئے۔ زخمی کوئی نہیں، اینکوں ماریا تاں کہیں نہیں، مر کیویں ڳئے؟ آواز آندی ہے، اینکوں ماریا کہیں نہیں، جے تئیں غازی جیندا ہا، غازی دی ہک بھتریجی ہئی جیندا نام سکینہ ہا۔ نکا نکا 84 ٻال برتن چا تے اوندے پچھوں بھڄدا رہ ڳئے۔ یا آواز آئی ہے، قد قتل العباس۔ میں نہ کراں بھائی، آواز آندی ہے، اینکوں ماریا کہیں نہیں، جے تئیں غازی جیندا ہا۔ واہ واہ۔ چلو، پرسہ مکمل ہو ڳئے۔ ایں جملے دے اتے میں منبر مرشد دے حوالے چا کراں۔ آخری لفظ آکھاں چا، آخری لفظ آکھاں چا، کیونکہ جھولی جھل کے تیرے حق تے دعا پیا کرینداں۔ خیرات جے تئیں نہ ملے فقیر کھڑا رہندے، خیرات مل ونڄے تاں ولا کھڑݨ پریشانی دا باعث نہ بݨے۔ سیدزادے دی خاطر آخری لفظ آہدا پیاں۔ عورت ݙیکھ کے آہدی ہے، چاچا، عجیب جیہی ڳالھ ہے، اے جو خیمے جلے پئن، بھیݨیں نال ہانس؟ آکھے بھیݨیں نال ہانس۔ قریب دا ہا، دور دا ہا؟ آکھے پریں دا ہا۔ سمجھو تاں لفظ بڑا ہے۔ آواز آندی، اگر دور دا مسافر ہے، ایندا کوئی بچہ ہی ہے؟ آکھے ایندے پینگھے آلے ماریے ڳئے۔ عورت آہدی، اگر بچہ کوئی نہیں تے پریں دا مسافر ہا، تے غریب دیاں بھیݨیں جو نال ہن، ایندی بھیݨیں کوں گھر کون گھن ڳئے؟ کہیں کوں تاں سمجھ آسے سہی نا میݙا جملہ۔ آواز آندی ہے، غریب دیاں جو بھیݨیں نال ہن، ایں غریب دے بھیݨیں کوں وطن تے کون گھن ڳئے؟ آواز آندی، ایندی بھیݨ گھر کائنی ڳئی، ایندیاں بھیݨیں شام ٹر ڳئن۔ چلو، اے جملہ میں مکمل نہیں کریندا، اے جملہ میں مکمل نہیں کریندا، کیونکہ مصائب ہو ڳئے نا۔ لیکن ہک راز ہے، راز جو او راز تے مجلس، اوئیں مجلس دے ترائے راز ہیں، لیکن ہک راز تک مجلس پہنچاوݨا چاہنداں۔ عورت آہدی ہے، چاچا، سمجھ ڳئی ہاں، سمجھ ڳئی ہاں۔ میکوں ݙسو کݙاں آیا ہا؟ او آکھے 2 محرم کوں۔ اگر 2 محرم کوں آئے تاں ایں کم کیا کیتے؟ بی بی، رقبہ مل گھدیس۔ کتنی؟ او آکھے، او دریا ݙیہدی پئی ہیں؟ ہاں، اے دریا ہیندے رقبے چ وہندا پئے۔ اے واہ واہ، اے دریا ہی غریب، واہ واہ، کیا بات ہے یار، تساں لفظ روک گھدے۔ آواز آندی ہے، جیڑھا دریائے فرات وہندا پئے نا، اے ایندے رقبے، میں نوکر ہاں، اے دریا ایندے رقبے چ وہندا پئے۔ تیݙی کوک کیوں نکل ڳئی ہے؟ جیندے رقبے چ دریا وہندا پیا، اوندا ٻال ماریا ڳئے۔ لیکن پاݨی، اے تیݙی کوک ایں وجہ توں نکل ڳئی ہے نا۔ آواز آندی ہے، میں نوکر ہاں، زمین ویچی کہیں؟ اساں ویچی ہے۔ مذہب؟ مگر ساݙا اسلام ہوندا ہی۔ آواز آندی ہے، غریب جو پیسے ݙتے ہن، تساں رقبہ ایندے ناں کیتا ہا؟ آکھے بی بی، اساں رقبہ ناں کیتا ہا۔ عورت آہدی ہے، ایہو تاں میں پچھݨ چاہندی ہاں جو رقبہ ناں تھئے، ایں قوم ہی ݙسی ہوسے، ولدیت ہی ݙسی ہوسے، ایں وطن ہی ݙسیا ہوسے۔ میکوں ݙسو ہاں، ایں مسافر دا گھر کتھے؟ آواز آندی ہے، بی بی، ایندا گھر مدینۃ النبی۔ آواز آندی ہے، تہاݙے نبی دے علاقے دا، تساں ولا ای پیسے گھن گھدے ہن۔ میں ایں ݙیہداں تاں ہݨ کوک ہے، میں ایں ݙیہداں تاں ہݨ کوک ہے۔ آواز، بسم اللہ، میں نوکر، آخری جملہ بھائی، آخری جملہ عزادارو۔ آواز، بسم اللہ، جوانی سلامت ہووی۔ تہاݙے نبی دے علاقے دا ہا۔ آواز آندی ہے، اگر مدینے ایندا گھر ہا، تاں میکوں ݙسو ایندی قوم؟ آواز آندی ہے، سید، سید تے مدینہ۔ آواز آندی ہے، چاچا، سید مدینہ، ایندا ناں کیا ہے؟ حسین۔ میکوں اڄ دے ڈھلدے سورج دی قسم ہے، راوی آہدے عورت ترائے سوال ٻہہ تے کیتے، ولا اٹھی تے آہدی ہے، مدینہ، سید تے حسین۔ ولا اپݨے دین دے عالم راہب کوں سݙ تے آہدی ہے، جلدی آ پادری، انجیل ہی چئی آ، تیرے علم دی لوڑ پئے ڳئی ہے۔ وت پچھدی ہے، چاچا، گھر مدینے، سید تے حسین، ایندے پیو دا ناں کیا ہے؟ آواز آندی، آمدݨ خیر دی ہووی، علی بن ابی طالب۔ رو تے آہدی ہے، میݙا اللہ، شالا او نہ ہووے جینکوں محمد مباہلے تے چا تے آیا ہا۔ علی دے ݙو ٻچڑے ہائے، ہک ٹردا آیا ہا، ٻئے کوں ہاں نال لا تے آیا ہا۔ شبیر دی کٹی گردن اچ آواز ہے، بی بی، نانا جینکوں ہاں نال لایا ہا، اوہو غریب میں ہاں، اوہو اللہ راسی میں ہاں۔ اچی جھا تے میݙی بھیݨ ݙیہدی رہی ہے، میں مریندا رہ ڳیاں۔ مولا تیݙا پرسہ منظور فرمائے۔